کیچ ءِ دمگ بلیدہ ءَ کاروائی ءِ نیام ءَ دو گاڑیاں سوار 37 افغانی دزگیر کنگ بیتگ اَنت۔ پولیس ءِ ردا آہانی تہا 19 زالبول ءُ 18 چک اَنت۔ اے افغانی درقانونی درچ ءَ ایران ءَ روگ ءِ کوشش کنگ ءَ بیتگ اَنت۔ بلوچستان اسمبلی ءَ صوبائی ءُ قومی اسمبلی ءِ سیٹانی گیش کنگ ءِ منگ نامہ ہواری ءَ گوں منظور کنگ بیتگ۔ منگ نامہ بلوچستان اسمبلی ءِ باسک اصغر ترین ءَ پیش کتگ۔ منگ نامہ ءِ ردا بلوچستان اسمبلی ءِ سیٹ 65 ءَ گیش کنگ ءُ 85 کنگ بہ باں ءُ قومی اسمبلی ءِ سیٹ 20 ءَ چہ گیش کنگ ءُ 28 کنگ بہ باں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ماتیں زبانانی میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ، لسانی تنوع پاکستان ءِ طاقت ءُ جامع راجی دیمروی ءِ بنی۔ آئی ءَ گوشتگ، اگاں اردو رابطہ ءِ زبانے، بلے ماتی زبان اولی پجارے ءُ دود ربیدگی مڈیانی امینے۔ پاکستان رینجر ءِ چیریں ہال ءِ سرا کاروائی کنان ءَ کراچی ءِ دمگ شیر پاؤ کالونی ءَ ڈونگی ءُ اسٹریٹ کرائم ءَ ہوار آمری ڈکیت ٹولی ءِ چار ملزم دستگیر کتگ۔ رینجرز ءِ ربالکار ءِ ردا ملزمانی قبضہ ءَ چہ دو پستول، یک موٹر سائیکل، سے موبائل فون ءُ نقدی زر برآمد بیتگ۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، غزہ ءِ مقدمہ اقوام متحدہ ءَ چارگ لوٹی، اسرائیل یکشل ءَ جنگ بندی ءِ ہلاپ ورزی کنگ ءَ اِنت۔ آئی ءَ گوشتگ کہ اے مردم غزہ ءَ امن قائم کنگ ءِ گپ کنگ ءَ اَنت۔ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ، ایران سفارتکاری ءُ جنگ دوئینانی واستہ تیار اِنت۔ آیوکیں دو سئے روچ ءِ نیام ءَ ممکنہ جوہری کولبند ءِ بنداتی اسکرپٹ تیار کنگ بیت۔ سروک ءَ گوں منظوری ءَ پد اے مسودہ امریکہ ءَ دیم دیگ بیت۔ کوئٹہ ءَ حکومت ءِ نیمگ ءَ چہ جوڑ بوتگیں ارزان بازار مہلوک ءَ آسراتی دیگ ءَ سرجم ءَ بے سوب۔ گیشتریں اسٹال ءِ سرا ہژدری چیزانی کمی ءِ سبب ءَ شہری جیڑہانی آماچ اَنت۔ جیکب آباد ءَ یک جنلکے نہر ءَ کپتگ ءُ بیران بیتگ، چشکہ بیران بوتگیں جنلک ءِ پجار 5 سالیں علیزہ ءِ نام ءَ چہ بیتگ۔ ویل اے ڈی کالونی ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد دمگی مردم ءُ پولیس ءَ چک نہر ءَ چہ کشتگ ءُ ہسپتال ءَ سر کتگ۔ جعفر آباد ءِ دمگ حفیظ آباد تھانہ ءِ حد ءُ بند ءَ تیرگواری ویل ءَ زالبولے بیران۔ پولیس ءِ ردا زالبول آئی ءِ لوگ واجہ ءَ تیر جتگ، چرشی ءَ پد ملزم تتکگ۔ اسلام آباد، صوابی اٹک ءِ جتائیں دمگ ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 4.4 ریکارڈ بیتگ، جبکہ جہلانکی 14 کلومیٹر۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ مرکز اٹک ءِ دمگ برہان ءَ چہ 11 کلومیٹر شمال مشرق ءِ نیمگ ءَ بیتگ۔ سبی ءَ لونی روڈ گلو شہر ءِ نزیک ءَ دو موٹر سائیکل نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ سئے مردم ٹپی، یکے بیران۔ ٹپی مردم ٹیچنگ اسپتال سبی ءَ سر کنگ بیتگ اَنت۔ پنجگور ءِ دمگ وشبود ءَ ناشناسیں سلاہ بندیں مردمے تیرگواری ءِ آسر ءَ مختار ولد خیر جان بیران بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ پد ملزمان تتکگ اَنت۔ ایف سی بلوچستان ساؤتھ بلیدہ اسکاؤٹ ءِ چیردستی ءَ ضلع کیچ ءِ سب تحصیل نوانو ژامران ءَ پرمڑائیں جرگہ برجم دارگ بوتگ۔ آئی ءِ تہا دمگی عمائدین، معززین ءَ شرکت کتگ۔ جرگہ ءَ امن ءُ امان ءِ قیام ءُ عوامی ذمہ داری ءُ درپیش جیڑہ ءِ سرا تفصیلی گپ بیتگ۔ ڈونلڈ ٹرمپ ءَ وائٹ ہاؤس ءَ ایگزیکٹو آرڈر ءِ سرا دستخط کنان ءَ ٹریڈ ایکٹ ءِ ردا تیوگیں دنیا ءَ چہ امریکہ ءَ آیوکیں چیزانی سرا 150 روچ ءِ واستہ 10 درسد ٹیرف جتگ۔ اے چیزانی تہا معدنیات، کھاد، دھات، توانائی آلات، زرعی مصنوعات ءُ درمان ہوار اَنت۔